پنهنجو پردو کولڻو پيو آهي. مان توهان جي اڳيان آئي آهيان، مون کي اڄ پردو پنهنجو ظاهر ڪرڻو پيو آهي. مان ته ڪڏهن نيٽ تي نه آئي آهيان، اڄ مون کي پنهنجي پيء جي ڪري اڄ اڳيان آئي آهيان. پنهنجي پيء جي ڪري اڄ اڳيان آئي آهيان هن نيٽ تي. ايڏي منهنجي ماء منهنجي عزت وچالي آ جو مان اڄ نيٽ تي آئي آهيان. مان ڪڏهن سوچيو به نه هيو ته منهنجي ايتري عزت خراب ٿيندي. اڄ مان ايترو بي چين آهيان، اسان جا سڪون خراب ٿي ويا. روئي ويٺي آهيان. اسان کي انصاف کپي، انصاف کپي. بسم الله الرحمٰن الرحيم مان آهيان توهان جي سنڌ جي نياڻي مان آهيان ممتاز مولائي جي ڌيء ۽ مان توهان کي اڄ اهو ٻڌائيندم ته جيڪي منهنجي ماء بيگناهه منهنجي پيء کي ذليل ٿي ڪري بي وجه اسان کي تنگ ٿي ڪري اسان جا سڪون مطلب خراب ٿي ڪري اسان کي انصاف کپي مان سال جي آهيان مون کي روڊ تي ڇڏي هلي وئي بيگناهه اسان کي.